السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H R G D news ۽ آئون آهيان وزير انڙ قاضي احمد مان خبر شامل ڪيون ٿا بلال ڪليار جي ننڍي عمر جي شادي انتظاميا خبر هوندي پيسن عيوض خاموش قاضي احمد ويجهو ڳوٺ بچل ڪنڀر جي رهواسي نذير احمد ڪنڀر ميڊيا آڏو دانهيندي ٻڌايو ته قربان علي ڪنڀر پنهنجي اٺ کان ڏهه سالا ڀيڻ مومل جي شادي ڪرائي آهي جڏهن ته بدي ۾ ڏنل ڏهه سالا مومل جي مڙس ڳوٺ حمزو جتوئي جي رهواسي نواب ڪنڀر جي عمر به 11 سال ٻڌائي پئي وڃي. اهڙو اطلاع حد جي پوليس کي به ڏنو ويو آهي پر حد جي پوليس ڳري رشوت وٺي معاملو لئي مٽي ڪرڻ لاء سرگرم آهي جڏهن ته ننڍي عمر جي شادي قانونن جرم آهي. ايڇ آر جي ڊيو نيوز ۾ في الحال ايترو ئي وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو ايڇ آر جي ڊيو نيوز. هي اسان وٽ دوست هڪڙو پهتو آهي جيڪو چئي پيو ته ننڍي عمر جي ڪا شادي ٿئي پئي ۽ ان ڇوڪري جو نالو مومل آهي ڇوڪري جو نالو محبوب آهي. ٻئي جيڪي آهن ڪنڀر آهن ۽ هنن جو جيڪو مسئلو آهي هن جي جيڪي ڀاڻيجي آهي ان جو مڙس ٻي شادي پيو ڪري ۽ ٻي شادي جي بدلي ۾ پنهنجي ننڍي عمر جي ڀيڻ 12 سالن جي مومل ننڍي عمر جي ڇوڪري سان شادي پيو ڪرائي جيڪو هي اسان وٽ دائي آهي آئون سوشل ورڪر آهيان اچو ته هن کان پوري تفصيل پڇو تان ته هي پنهنجي زباني جيڪو ٻڌائي پيو. جي بابا اسان منهنجو نالو نذير احمد آ جي ڳوٺ بچل ڪنڀر جي اسان هي جيڪو مسئلو ننڍن عمر ۾ شاديون ٿين پيون جي معنيٰ اسان جي گلزار ڀاڻيجي آ، هوڏانهن به ننڍي ڇوڪري پنهنجي جيڪو اسان جي گلزار جو جيڪو مڙس آهي اها پنهنجي ڀيڻ ننڍڙي ڏئي معنيٰ شادي پيو ڪري، اسان گلزار ۾ معنيٰ ڀاڻيجي سان به ظلم هوڏانهن به ظلم، اسان غريب ماڻهو هر ماڻهو امير کي دانهن ڏني اٿئون غريبن کي بادشاهن کي دانهن ڏني اٿئون اسان جي نياڻين جي ڪنهن به ٻڌي ناهي. اسان جو مطالبو اهو آ ته هيء شادي نه ٿئي، پنهنجا هو ٻچڙا سنڀالي، جيڪو ننڍڙا ٻچا آهن، مائي اميد سان آهي. قربان ٻي شادي پيو ڪري. ها ٻي پيو ڪري شادي. اها انهن مان هٿ ڪڍرائي پنهنجي گهر اچائي جيڪا اصلي قربان شادي. پنهنجي ننڍي ڀيڻ مومل پيو ڏي. مومل پيو ڏي. ان جي عمر گهڻي آ؟ ان 12 سال ٿيا. جنهن ڇوڪري کي ڏي پيو ان جي عمر گهڻي آ؟ انهي جي به ايتري انهي کان به ننڍو آ. توهان ڇا ٿا چئو اها شادي نه ٿئي؟ نه ٿئي. ڪنهن کي توهان اپيل ڪندو ته اها شادي روڪرائي؟ سائين اسان بادشاهن کي وزير اعلي کي اپيل ڪيون ٿا. ايس پي کي اپيل ڪيون ٿا جيڪا بادشاھ آهن صدر خدا ڪاڻي پڇن غريبن جي. هنن جا ڪارڊ ٺهيل آهن ٻارڙن جا؟ نه سائين. ننڍي عمر جا؟ ننڍي عمر جا. ننڍي عمر ثابت نه ٿئي ته پوء؟ سائين ڀلا توهان ڏسو ئي سگهو ٿا. هاڻي اهي شادي ڪري ڪهڙي ڳوٺ وٺي آيا؟ هاڻي وٺي آيا آهن حمزي ڳوٺ. حمزي جتوئي جو ڳوٺ؟ ها. ٺيڪ.